بلوچستان کے حوالے سے میں آپ کو اتنا بتانا چاہتا ہوں کہ بلوچستان میں جہاں جرنلزم، فریڈم آف ایکسپریشن بہت مشکل ہو گئی ہے، وہاں پر ریئلٹیز اور پرسیپشنز جو ہیں، وہ بھی بلوچستان کے حوالے سے بہت ڈفرینٹ ہیں۔ میں یہ امید کرتا ہوں کہ بلوچستان میں جہاں بہت سارے ایسے کام ہو رہے ہیں جو کہ ہماری مین سٹریم میڈیا یا مین سٹریم جرنلزم کی نظر سے نہیں گزر رہے ہیں، انفارچونیٹلی ان کا بھی کبھی کبھار دکھ ضرور ہوتا ہے۔ تو ہم نے کوشش کی کہ آپ کو جو بلوچستان کی ریئلٹیز ہیں، ان کے بارے میں بتایا جا سکے۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ تہا صحافت باز مشکل انت، ادا یک نیمگ زمینی حقائق انت و دومی نیمگ ءَ ردیں تصورات ءَ فروغ دئیگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ قومی میڈیا ءِ سرا زور داتگ کہ آہاں بلوچستان ءِ اصل دیم وت پچار انت و پدا دنیا ءَ سرپد بکناں۔ سرفراز بگٹی وزیر اعلیٰ ہاؤس سندھ کراچی ءَ پاکستان فیڈرل یونین آف جرنلسٹ ءِ 75می سال ءِ سرجم بوگ ءِ سرا فیڈرل ایگزیکٹو کمیٹی ءِ اعزاز داتگیں عشائیہ ءَ چہ تران کتگ۔ جماعت الاسلامی ءِ نائب امیر لیاقت بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ معاملہ ءِ سرا حکومت ءَ چہ مذاکرات سوبمند بوتگ۔ جماعت الاسلامی ءِ نائب امیر لیاقت بلوچ و امیر جماعت الاسلامی بلوچستان ہدایت الرحمان ءَ مشترکہ کانفرنس کتگ۔ لیاقت بلوچ ءَ گوشتگ کہ حکومت ءَ مئے ہچ لوٹ رد نہ کتگ، مذاکرات ءِ نیام ءَ بلوچستان ءِ جیڑہ ءِ سرا گپ کتگ۔ کوئٹہ ءَ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ سروکی ءَ کمشنر و ڈپٹی کمشنر ءِ اہمیں کانفرنس بوتگ۔ کانفرنس ءَ عوامی سروس ڈیلیوری، خالی اسامی ءِ سرا بھرتی و اے دگہ عوامی مفادات ءِ امور ءِ تفصیلی جائزہ زورگ بوتگ۔ چیف سیکرٹری ءَ کڈنی داتگ کہ عوام ءِ جیڑہ زوت کش و گیوار کنگ و گہتری سروس ڈیلیوری ءِ واستہ فیلڈ نوٹس، کلی کچہری و موثر عوامی رابطہ ءَ ترجیح دئیگ بیت۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ پاکستان دنیا ءِ درستاں چہ مزنیں نوجوان ورک فورس ءِ حامل ملک انت۔ پاکستان ءِ تقدیر ورناہانی دستا انت۔ پاکستان ءِ تہا ورناہیں مہارت ءَ اضافہ ترجیح انت، چی ءِ تہا آؤکیں سال ءَ بازیں روزگار ءِ موہ ودی بنت۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ چین ءِ تر و تاب ءِ نیام ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ چینی ماڈل ءِ سرا ووکیشنل ایکسیلنس سینٹر ءِ قیام عمل ءَ آرگ بیت۔ آج سے 4 سال پہلے میرے والد اور خواجہ شمس الاسلام کے درمیان دوستی تھی۔ دوستی 35 لاکھ روپے کا ان کے درمیان تنازعہ ہوا۔ اس 35 لاکھ کے لیے شمس الاسلام نے میرے ابو کو 3 مہینے اغوا کر کے رکھا، شدید تشدد کیا، نفسیاتی مریض کیا اور معذور کر دیا، جھوٹے کیس، SIU تھانے میں بند کروا دیا۔ 20 دن جیل میں رہا، جیل سے ضمانت پہ رہا ہو گیا۔ 1 سال شدید ذہنی اذیت میں رہے۔ اس کے بعد رمضان کا مہینہ تھا۔ رمضان کے مہینے میں پھر سے اس کے خواجہ شمس الاسلام نے میرے والد کو اغوا کیا اور تشدد کیا اور اس کے بعد قتل کر دیا۔ سینئر وکیل خواجہ شمس الاسلام ءِ قتل ءِ معاملہ واضح بوتگ۔ ملزم ءَ ویڈیو بیان شنگ کنگ ءَ گوشتگ کہ شمس الاسلام ءَ منی پت کماش گار و بیگواہ کنان ءَ تشدد ءِ نشانگ جوڑ کتگ و منی براتانی سرا ناشرکاری ءِ دروگیں کیس کتگ۔ ملزم ءَ گوشتگ کہ آئی ءَ قانونی نظام ءَ چہ انصاف نہ رستگ۔ محکمہ جیل ءِ تہا نوکیں بھرتیانی ردا 6000 افسران و اہلکار بھرتی کنگ ءِ فیصلہ کتگ۔ دستاویزات ءِ ردا اولی مراحل ءِ تہا 1000 اہلکار و دومی مراحل ءَ 5000 اہلکار و افسران بھرتی کنگ بیت۔ محکمہ جیل ءِ ردا اے وہدا سندھ ءِ جیلانی تہا 25000 ءَ چہ گیش قیدی موجود ءِ درگت ءَ بھرتیانی فیصلہ کنگ بوتگ۔ قانون ءِ ردا 13000 قیدیانی سرا 4000 نفری مقرر کنگ انت۔ خاتون اول آصفہ بھٹو زرداری ءَ گوشتگ کہ 21 لکھ بیلوگیں ہاری آماچیں مالکاں حقوق اسناد تقسیم کنگ ءَ انت۔ نواب شاہ ءِ ہار آماچیں مالکاناں حقوق انسداد بار کنگ ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ سندھ پیپلز ہاؤسنگ اسکیم ءِ ردا ہار آماچیں مردمانی واستہ 21 لکھ لوگ جوڑ کنگ ءَ انت۔ خاتون اول ءَ گوشتگ کہ اسکیم ءِ خاصیں گپ ایش انت کہ ہرچ لوگ ءِ زمینی آئی ءِ لوگ ءِ زالبول ءِ نام سرا بیت۔ غزہ ءَ ٹپی ءَ اسرائیلی فوجی کاروائی ءِ سلسلہ برجاہ انت۔ ایشی ءِ نتیجگ ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 111 فلسطینی شہید بوتگ انت۔ سہب ءَ چہ بگر داں ہنی فضائی ارشانی تہا 65 مردمے بیرانی ءِ جاور ہال گیش نگیگ ءُ سنگین کتگ، وہدے کہ 820 ءَ چہ گیش مردم ٹپی بوتگ انت۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ ہوار بی وائی سی ءِ دزگیریں سروکار انسداد دہشت گردی ءِ عدالت ءَ پیش کنگ بوتگ۔ آمید گس ءَ بی وائی سی ءِ سروکاں گیش 15 روچ ءِ ریمانڈ ءِ سرا پولیس ءِ دست ءَ داتگ ءُ ریمانڈ سرجم بوگ ءَ پد واتر آمید گس ءَ پیش کنگ بوتگ۔ بنشون ءِ ردا آمید گس ءَ سماعت برجاہ داران ءَ گیشی کاروائی ءِ واستہ پیشی تاریخ مقرر کتگ۔ پاک فوج ءَ جدید ZME-10 attack ہیلی کاپٹر ہوار کتگ۔ I S P R ءِ ردا فیلڈ مارشل سید عاصم منیر ءَ ملتان گیریزن ءِ تر ءُ تاب کتگ۔ کور کمانڈر ءَ فیلڈ مارشل ءِ پرتپاکیں وش اتک کتگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ فیلڈ مارشل ءَ فارمیشن ءِ آپریشنل تیاریانی ءُ تربیتانی چست ءُ ایر ءِ سرا تفصیلی بریفنگ داتگ ءُ آئی ءَ گوشتگ کہ پاک فوج بدل بوتگیں جنگانی ماحول ءَ فیصلہ کن برتری برقرار ایر کناں۔ ایف سی بلوچستان ساؤتھ ءَ پنجگور ءِ دمگ گوارگو ءَ چیریں ہال ءِ سرا کاروائی کنان ءَ ناشرکاری تنظیم یافتہ فتنۃ الہندوستان ءِ ہلاف ءَ سوبمندیں آپریشن کتگ، ایشی تہا 11 ناشرکار ہلاک کنگ بوتگ۔ ربالکار ءِ ردا ایف سی ءِ 19/1 ونگ ءِ ورناہاں شپ ءَ ناشرکاراں چہ مقابلہ کتگ، ایشی ءَ پد دمگ ءَ زوت کاروائی کنگ بوتگ۔ ناشرکارانی جھڑپ ءِ نیام ءَ ایف سی ءِ دو ورنا شہید بوتگ انت۔ بلوچستان ءِ 13 سینئر ڈسٹرکٹ اکاؤنٹس افسران غفلت کنگ ءِ سرا زوت معطل کنگ بوتگ انت۔ محکمہ خزانہ ءِ جارانک ءِ ردا ردیں کارپد ءِ سرا چیف سیکرٹری بلوچستان ءِ کڈنی ءِ سرا 13 ضلعی خزانہ افسران معطل کتگ۔ اے افسران نوکیں بھرتی بوؤکیں ملازمین ءِ پگار ءُ ادائیگی ءِ تاخیر ءُ کارکردگی ءَ غفلت ءِ سرا 90 روچ ءِ واستہ معطل کنگ بوتگ انت۔ تیوگیں بلوچستان ءَ دفعہ 144 نافذ کنگ بوتگ۔ جارانک ءِ ردا حکومت بلوچستان ہوم ڈیپارٹمنٹ ءِ ہاسیں کڈنی ءِ سرا صوبہ بلوچستان ءِ درستیں ضلعاں 15 روچ ءِ واستہ دفعہ 144 نافذ کتگ۔ ڈبل سواری، سیاہ شیشہ ءُ سلاہ ءِ نمائش ءِ سرا بندش جنگ بوتگ۔ بلوچستان ءَ ہاسیں نشست ءِ سرا بلدیاتی ضمنی گچینکاری 3 اگست ءَ باں۔ الیکشن کمیشن ءِ شنگ کتگیں جارانک ءِ ردا 3 اگست 25 ءَ ضمنی بلدیاتی گچینکاری ءِ ہاسیں نشست ءِ واستہ پولنگ سہب 8 بجہ چہ روچ ءِ 4 بجہ بی۔ گچینکاری ءَ بلوچستان ءِ ہفت ضلعاں ژوب، شیرانی، لورلائی، بارکھان، کلات، خضدار ءُ سوراب ہوار انت۔ یونیورسٹی آف بلوچستان ءِ بوائز ءُ گرلز ہاسٹل 31 جولائی ءَ چہ واتر بحال کنگ بوتگ انت۔ ہاسٹلزاں دو طلبہ تنظیمانی نیام ءَ جنگ ءُ چوپ ءَ پد سیکیورٹی خدشات ءِ سبب ءَ ہاسٹل یک ماہی ءِ واستہ بند کنگ بوتگ انت۔ ہاسٹل ءِ بندش ءَ چہ وانگ ءُ زانگ ءِ سرا سرگرمی اثرمند بوتگ۔ یونیورسٹی ءِ ربالکار ءَ گوشتگ کہ نودربرانی سلامتی پر امن ماحول ءِ اولین ترجیح انت۔ ایرانی صدر مسعود پزشکیان ءَ دو روچی سرکاری تر ءُ تاب ءَ پاکستان ءَ سر بیت۔ آئی ءِ ہمراہی ءَ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءُ اعلی سطح ءِ ڈل ہم ہوار۔ ربالکار ءِ ردا ایرانی صدر وتی قیام ءِ نیام ءَ صدر آصف علی زرداری ءَ گوں گند ءُ نند کنت۔ مزن وزیر شہباز شریف ءُ ایرانی صدر ءِ ڈل ءِ مذاکرات بنت۔ گند ءُ نند پاک ایرانی سیادی ءَ گیش مھکم کنگ ءِ سرا ہیال۔ اسلام آباد، راولپنڈی، آزاد کشمیر، مردان ءَ ہوار خیبر پختونخوا ءِ اے ضلعاں زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 5، جہلانکی ءَ 148.2 کلومیٹر ریکارڈ کنگ بوتگ، چوکہ زمین چنڈ ءِ مذکورہ ہندوکش بوتگ۔